السلام علیکم دوستو، کپالا میلا اجڑ گیا وا، کپالا میلا اجڑن تو بعد پھر آ کماد بیج کے تو کنک بیجن لگے سی، تو میں کہ ویڈیو بھر کے تو دوستاں نال شیئر کردا، کماد کپالیاں کھڑے کڈن رہے ہیں، آ دیکھو ماشاء اللہ ماشاء اللہ کھڑے زبردست نکلن رہے ہیں، میں اگلا پھیرا میلا دینا اینو، تو اے ہاں لا لینے دے ادھر پھیرا میلا دوں گا، آ دیکھو ماشاء اللہ کھلے بہت زبردست نکلن رہے ہیں، یہ ہوں ادا کرنی ہے کماد بیج کے، جدو کماد جمے آئے ہیں تو رجر مار کے تو کنک چھڈ دینی ہے، دو فصلیں ان شاء اللہ لواں گے، تو آ بھی کماد جڑا وا آ موڈا وا، وہ پرلا جڑا وہ کنک والا، وہ جڑا اگلا کنک والا کماد بھی ماشاء اللہ زبردست ہو جاتا، آ دیکھو ماشاء اللہ کھڑے زبردست نکلن رہے، اس طرح دیا ہور ویڈیو دیکھنے لئی سارے دوست میرے چینل سبسکرائب کر لو، نال گھنٹی والے بٹن نوں وی نپ دیو، جزاکم اللہ خیر.